ala ya me barkani de menina bulo sura in ka damne akro de ni bismillah barkani de menine ne wala ko sala kra sallallahu alaihi wasallam akoni be wole fen fen damne akaka ikani fo nimmo fo be ala ba barkan tanya ba barka foshi ka bala ibn do ikaso kono bismillah e malakrai koni be bo ikaso dafe koni mamin ko bismillah tawakkaltu ala allah wala hawla wala quwwata illa billah koni ni fo be malakau be mu fo udita wa kufita wa uqita subhanallah karsa ikandara karsa iwasara سيكي شرا كيف بوي كسو دفع كدو كسر طورو شميسر مسلمة ودسران انبالا فانغسي سومو ديما انغسي دومو ديما نيبه سيكي دموني كنا بسم الله نيبه دونيغة كنا بسم الله هل نشيطان بي اي نفو كي سمع على لابسي كاكو كي لوا نان دسران انبالا امالا ديني على كاولي انوغي امبالا جليما سورا ياما دمنا نعلا دي توغي barkani dem nyinini kama ala jume furuba hine ala jume lahara hine krengren intigi ame sura indam na natoy subha lillahi ma fis samawati wa ma fil ard ko fen femesana dan fena fen femed kolonika dan fena ka beba alaik ala samia foke أبابا علي على سبحان الله فوك سباهيك سبحان الله فوك سبحان الله جمعيك على سميع فوك أبابوك على دقام سورة الإسراء وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيئهم أقول دام فنشيت ساني دولة فوك تسرع أكلين جلين نام بلا جلين مني على صنيع فا على ده كتير. نعك أوري تافاميا. أو نتافاميا ده. نو تيجا سكونو سكا. يجا سكونو ولو أشة. أبى على صنيع فا. وإن من شيء فوي دتي دام فينا فوكس ربالي على صنيع فا. أبى. أوا كده على ده. سبحان الله. الحمد لله. الله أكبر ولا حول ولا قوة إلا بالله سبحان ربي العظيم سبحان ربي الأعلى سبحان الله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته سبحان الله سبح قدوس رب الملائكة وروح نكمين فليك دي علي أننا حديث جامان لا ما كلين أكنا جنيا كدماتي purke neni e ala kosma courage be do ambela ala kra sallallahu alaihi wasallam dondo am musummi nabbe wole ko juwairiya fajri sallahi sigi ala kosma kama ala kra tara kadugo kono tala kasigi kana suraban nona be amaban nona ala kosma kama ako kam ni fajri jiginai bin nominai bolla ala kile olawa ako ho ako wa mena kuma kelen fo 600 kuma mi ye franchen jamba min sigi o kuma kan kelen abe kunika o barajina ako ye kuma jmai ako subhanallahi wa bihamdi adada khalqi wa ridha nafsi wa zinata arshi wa midada kalimati awala kray ne fae sallallahu alaihi wasallam kakala subhanallahi foke dam fem be hake o subhanallah fo akoshi alama babo dando na la rete awone balma ono ne kanga ke ansin simbere avan tanga avan kishi avan ga baraju chaya alakra ko ka ka grim balanzika akadi alai musata ala ba fe aw ala ko ko dam fem mi mesani dugula ka bela jile male ala samia fo وهو العزيز الحكيم وهو نما ودونك على دي مساي نما ودونه على الله ودي مساي
العزيز مي مسيا كوبايا ليني وكرايلي مين افانا ببول فم بكا مسيا كوبايا ليا كرودي مسامي ناكا فانا ببول فم بكا القوي الغالب لربو كوتي مسا فانا تيجي مسا سيتي مين كاسي ابيبول فم بكا اكي بولو شيم فن دوما على كاسيتي بول فم مينغا اوبيوا awo de be wole ko al aziz al tawaddudu nabalmaw sangolo min ni be kabala ala va kuru dondo yi be papier kuru to me dogo kolo min ni be kaba boyana janyala dondo ala ma kuru bi ka papier kuru to min kabla ikrafe nabalmaw sanin dogo de ala va bela jilim bla teke kono iko ma be war misem blay tege kono to min dundo mabo masanda o noa al qawi al ghalib kale ala de yo masaida masaddo masammi naka fanga be boli dam fem bela jilinga kale ala de yo masai o de kama abba ala ka subhanallahi fokali ala e ali kafri awo hali kafri bala kale ala baton kasura reseta ala ala ko suratul nahl kafri ka kunyanya fatolla alam tara anna allah yatafayyu zilaluhu anil yamini washamaili sujada au mai kafri min banan ne huna ne alai nga ajabe ka yelema yelema koroni kinife asiba jalawa o be yelema yelema mina ko be ka tintro ali alai awani balmaw ala ko kale de masafa ngatigi ale de ko no masai nai ko min bla yromi ono bla yro de kaka kale ala de yo masai هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب هو الذي قال على المسيح أخرج الذين كفروا ما كفروا من أهل الكتاب جاء كتاب دونغو يكافروا على دفل كافوان أبسيك هنا كتما علاك أو على فلكو كافر فعايا يبنكونا قال على دي مسيا لا يا مريا ما من كافر يرى كم من كتاب دونغه ولا كرن كرن يا لا بنو نذير علوم يلا يروتين وني على كتشين تش قال على دي على كرا يا مريا اكم من اولى اقول لبو كسو كنلا اقول لبو مدينه دوكلو كاكو غينغين كو لبو كلابو مدينة كنا من أهل الكتاب من ديارهم لأول الحشر كفو فلو لا أولو دكرا ما فلو فلو يمين جن جينا كبو مدينة دكو كلو كلا أولو دكرا ما فلو يمين جن جينا كبو لربو قون يركا كتانو يفوشامي جون يوكي على دي على كرايا ماريا كاكو والياك مونا وي لاير من تيان اوني على كاتشي دينتا اما سلام اي كي كان لاير دفا حالي ني كافري تي او على كوكو كا دفا اكو على كراما وان احد من المشركين استجارك فاجره حتى يسمع كلام الله ثم ابلغه مأمنه ni kafri don nana kalfa ila de layru kami mina che kana chene amene ikala ka dina fwai kana dankarala dine nyefole na ku mantente do ika dine la ki kana kala ke ka washi tabla fa bi hakli sigis roiram na tablai ho ni ya blai ki kodwala kana sama awane balmaw أفرالا كرايكا كاللير الدفاني كافري جه سلامتا يجمع ولا لا أنغان يونغ ينينغ اللير بامبولوا إلا من رحم الله فنالا هنا لما كلنجري منونا وعلكو ما من اللير جينوني نيون جه ندين يا مريا ديما يكو جنجي ولو دكرا ما فلو يمين جنجينا
كمم مدينة كنا كبل ربو كوير كان بنو نذير يهوديا سكالا دولو ما ظننتم أن يخرجوا كما بيري بيو كفو بسكالا بو فنان منكم بأولا وما بيري كفو ما بسكالا بو فنانكم بولا أولو يربولو مدينة تغيا أولو بابو أولو باكنا كوي أتغيا دوي أولو تاي ودكو سالا كوكو يا ميري ويا دنغنيا كفوت نسيك اللبو دوين غن نالا كوي وظنوا أنهم مانعتهم حصونهم من الله ويا ميري كفكرانغا كوكو ميمبي وبولو وبنا كبانا ميني نانيي ما شيت سيكا دانغارو لا كولابو ويو دي ميري لولو ما ميري كفكرشي على دي تاي حصونهم من الله كي دمي دمي بيبو على دي يورو تانغا بيبو على دي يورو اتي بو دانفن يورو دا كرانغا كوكو مينكو موبولا كجا اكوكو مبي ma min se ko koko kosa ko kadui ka kulabo kufa ubolo ka fo machit se ka dankaru la ukama ode ko so wazonu annahum mani'atuhum uyamiri ka fo husunu min mu bolo no e kranga koko ide machit se ka dankari ola katolu no fe ka fo kibe dankaru lu rela kulu labo ngalu ma miri ka foko dambe kari la tugo belani ala jena nai deme tanga obe bo ala de yoro dam fenga feret se ki tanga ne ala mi tanga ode ko sala ko husunuhum min allah u tanga libe bo ala de yoro kranga ko inte wa ala de sidi ala kranna jenyoma u ka kranga ko ko inshwa u ka yele aka kata kafiru nofe ku labo unu ka kranga koko kwali na jamjam ni afanga koko gele ku labo fa'atahumullahu min haythu lam yahtasibu qala nanuma yirala uyirama miri pew kafala na kachidim sikanna ulumani tuyala kulul kulul labo hala makeni kelesrai هلا مكاني فقال إسرائي هلا مكاني قليا إسرائي كلو اللبون انتقويا إنا وما ميري نبال ماهو أنقاك مدغانو كوني جيان بيلا جيلين يابدو إسن غرو باتشه نيبلو غندين قلي نو بي على بلو وتسكي لبين على ويلا مامين نوفي على بي مامين نوفي كابي كودو كيلا إكا فنغا جودا بولاوا فنغا جودا شيتولا وَلَكُمْ سَأَلَكُمْ فَاعْتَاهُمُ اللَّهُ مِنْ حَيْثُ لَمْ يَحْتَسِبُوا كَلِ أَلَا نَنُومَ يَرَوْلَا وَمَا مِيرِي بَيْوْ كَفَكُوا نَبِسِكَ كَأُمَا أُيَرَوْلَكُوا لَبَدُّهُ كُنَّالَا وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ كَلِ أَلَا إِسْرَانِ بْلَوْ دُسْكُونَا كلا يرى فرشو فلا ودي جافاري اي نو تيلا بي هاي سيكا كلا كدا جيم منام بمنا دي اما اجامان فري ها سيكا كلا كدا جوغو منا كومبو يبي كامبرا ما فين يرى فليكا بولي كلا يرى جينو فلا يشف جافاري اي ني على كوكالي على اسران ايو دي بلا ودوسكون كون نالا على كوكا إسلام بلا ودوس كونغنا على كرا صلى الله عليه وسلم أقوالا يكود نمدو كالي على كراي أما كي تيدين شيء كاكواني وكودو أي جمعي نابي تاما مين كلي ينا كاولي إكلالي نوفي على بي أسراني بلا إدوس كونغنا إبنا ما مين كلي كلي رم مدام نو سراني نو إنيا إغايني نو كسرو كلي مدام نفلو awa igaine no kasro kele mandam na folo kala yo kale ala krai sallallahu alaihi wasallam du golo fambe mabe se kasili ala
عليكم بتشيدي ومبتشي كابيلا ونيدوكو على يا علي تشيدي ام بلا جريما وكما كان نو على يوكا على كراك كليني صلى الله عليه وسلم وعليكم يا قال على يسران بلان نون دسكون كنالا ونو كمينا ونو كفرشو نو ككوكو جلين نو يوكا كرانغاي على كرا صلى الله عليه وسلم ناكا مو ودونوكا كولا بوكا كرانغا نون كنا سرا على يوكيرو ودسكون كنالا يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين وكسوين ومن كن جيجي دم وسوين يرريكا كافو سوين ما شيت سيكا دنغارو لا كوتا كنالا ولو يرريك بيكا سوين تيا كنا يخربون بيوتهم كوك مكوكا سوتي اكنالا نبالمون نالا كوكا في كلا في را دي بلا يرا لا او ار دي بي بلا يرا لا كيرا دي فا كيرا دي هلاكي نالا كوكا في كلا بو دي كيلا وو كون جيجي دام مو كاسو مين كان او نا كتان الان يي او نا كرانغا كوغو يي مين مي وبالي ما سيكا دانكارولا او سون يرا كلينا الا كو يخربون بيوتهم كوك مالا كوكا سو كاركاري كنا في بعيديهم نوير بولوي وعيد المؤمنين ممفنون فنبالا كوكو ينكري أكوفي أنفانف أولو بكا كاري كنا لا ومؤمنون على كرانا جنوم بكا كاري كوفي لالا فاعتبروا يا أولي الأبصار على كو حكلي مو أكامرين كوينة ده tiɲɛna ni miiri ni tasi belebele ye e yɛrɛ dan bɛ fɛn min na k'o ye ka farisu ye e yɛrɛ bɛ k'o kari i yɛrɛ ye ka sɔrɔ maa m'i bila a la o tɛ ala ka dɛmɛ ye wa o tɛ miiri ni tasi ye wa min m'a yira maa la ni ala ko k'a b'i kɛlɛ a b'i yɛrɛ bila i yɛrɛ la o de y'a to a fɔra maaw ye minɛn in dɔrɔn tɛ kɛlɛ ye dɛ ɔn kana kafiru n'u bolofɛn caya lajɛ bɔmusimikiw b'u bolo arkinma ni kilɛriw b'u bolo nin bɛ yen nin bɛ yen walahi ne silamɛw y'u fara ɲɔgɔn kan ka kun masa ta'ala ka sariyaw la k'u pratike a bɛ se di ma kafiriw kan u n'u ka minan caman u n'u ka lahalaya caman ko ye ala de ta ye koyi awɔ lillahi al'amru min qablu wa min ba'd ko ye ala de ta ye kunun ko ye ala de ta ye bi awɔ sini ko ye ala de ta ye awɔ ne balima ala ko fa'tabiru ya ulil absar hakli maw aw ka sigi a kan miiri nin ko in na dɔgɔ maa minnu ye hakili dungɛw ye hakili ɲumantigiw ni miirila ka tasi bɛ i bɛ ala ka forsu n'a ka pisansi ye ko in kɔnɔna la ala ko ko k'o de filɛ ko kɔnɔ k'ale ala ka masaya n'a ka pisansi lajɛ fa'tabiru ya ulil absar ulil nuha maa hakili ɲumantigiw aw ka miiri ka tasi o la ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا كنو يسرى السبلين كنت لي على بلوع كالتك ولن كرولين كنا لا kafale ala bena ala kranna jenyon blaukanim kabila illa bom madina kono ka janfa kama no kun sabalinte ale kallatiga walan korolin kono de la azabahum fi dunya wal akhirah kale ala kumul la jabajin gona ya ku fara fara ku jugula kum min jonyala ku jashi kumalo o ko fe a bɛ sɔrɔ k'u don a ka jahanama tasuma kɔnɔ saya kɔfɛ nka a sɛbɛnnen m'ale ala bolo a ka latigɛ walan kɔnɔ o bɛna janfa kɛ nin don in na ala kira n'a jɛɲɔgɔn minnu labɔ madina kɔnɔna la o de ye walawula an kɛtabala alayhimul jala la'adhabahum fi dunya wal akhirah n'a kun sɛbɛnnen t'ale ala bolo a ka latigɛ kɔrɔlen kɔnɔ dɛ a tun bɛ lajanba bɔn u ka diɲɛnaya ka ban ka bɔn u ka saya kɔfɛ n'o ye lahara ye
لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار ولهم أبلا جنب بونك كوكرا أبوي من أبوي لا جاوي مي جانما تسمى لا جنب بوي اللهرا وكرا يدي أبو دعك تسمى كن اللهرا نعم على يرى لا تيجي نيل تيجي تقولينا وكل لبو كسر ما كان يفعلية وكل لبو كسر ما كان يكون ما من الجنة وكل لبو درون كأبلا كتشامين كبار بقمير كم بيو على يور اللاتك ككرا وريك ساي تيدم بلا كوك نو كل لاتك سبنين تالي بلودة ككمل جامدي ذلك بأنهم شاقوا الله ورسوله ذلك بأنهم شاقوا الله ورسوله إيه على ميبلك أن كانوا الناس كنور ترى ويعلى ناك تيدين سوسا شاقوا الله ورسوله على أناك تيدي ويودي سوسا أنا ما مديو سوسا يتتوي نونا ده كالا سوسا كالا كتيدين سوسا أي تجينا ما نجمان كده أفلاشي جينت الله هرتة أنا ما ميو كمونه بولا على مين فيا يكولامه ومن يشاق الله فإن الله شديد العقاب أو من منكر على الصصباي من منكر على كتيدين فن الصصباي يي على دي الصصو على من دي تيدين ما كاكنا في يو الصصو كيباوما فإن الله شديد العقاب قال على إلا جاب جلمان تي أتغلا ما أوكا سبحان الله نبال ما على قوام ومن يشاقق رسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وسعت مصيرا على كوتي سورة النساء كوني ما من جرى تيدين سوصباي تيدين مصرا ميران مؤمن مؤمن ما من يسرع فنطوي نوله ما تولى قال على بينو اسقطون يعملو أبيني كسرا من تاتون يعملو وابن كون جاجمنا ونصله جهنم كبير دعاك جهنم كنا بي شوري ده نمامي لبن يرو كروي لبن يرو تشجب يا نبال ما على سوصولي تيدين سوصولي أتفوي دي ما فوقنا نغيكا على كم بكي شو الله لها أما على كو ومن يشاق الله نمامي نغير على سوصباي فإن الله كي كدو علي على شديد الإقاب لا جابا جلمان تيجي علي علي ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله ما قطعتم من لينة أما التمر سنسر من شيط أما التمر سنسر من شيط lina tamrusun mina bidin kasra kasru odebe wule ko lina amotiga aw taraktumuha qa'iman ala usuliha ama tamrusun shifana jolinto anona tige baliye fa bi idhnillah nimekra alaka jani kama ngale kuma farata la lama ta fami على كرا صلى الله عليه وسلم انا جنون وينين قبيله بلي بلي نو بنو نضير يهوديه قبيله بلي بلي مي على كرا جان فاد وكتمرسون يوتك تك كتمرو دين رتولا ورونا نوليك مالا لدي تيرا كوتشيني غنك افلك تمرسون تك جام جون تكرا سرمون تكرا دوترون نونا نيمو ديناي اننا كيبنا غلانك اننا كوتشيني غنك ارنيكا موفله كتمرسون تك تك
كما نانا تاني الله صلى الله عليه وسلم آية جي ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله ويتمون سومون تجي ويمون تون نونا وما كوينا مدى وياكين على كجيني جينا تمر سون تجي لي تشيني نالا دي يوبلالا ايوبلالا مون فانا كاما دي بروكي كا كافر نون تون دو سوتشين ابلالا لا ودي كاما amalmaw we hasidiya minga we yado boto do dugukono u boto ro ka kranga u kono yirebe ku kasukon na chie ku kasukono mino chie mona ala krana jenyongo ganana se ku nafala u lukofe ala fana yu bla u ka yire mono mbey u ka tamono su mono mbey u ka fewono mono mbey u ku chie u luta utiliser ala krana jenyongo fana kana utiliser pour que ku dusu to chie ودكو سالكو فبي اذن الله كوني بكراني على كجاني وي تامرو سوم مين تيغا وي مين جولين تو نونا تيغا باليد ني فون فينغرا على كرانا جينو ما كو يرماند اكرانا على كجاني اوري فبي اذن الله على كجين باران نونكرا ودي كونالا وليخزي الفاسقين كافر ملوك دويا كو جيغي كو جاشي على يا دبو دي كاما اه امال مون كو واتي انصرني يرولا سوران دامنا دو امام مسات على الدلي على كافر دون يرانا من بنا صوابما على كومبرا جيني اما فيلم برامينا كمان نونا على كيافا أما أولا أمينا كم ميم أنا على كون غيا الجنة فردوس على كوكة أنسيراي جانا ما تسمع نانك كله على كم بكشي أما أما على ديلي على كم بكشي جانا ما تسمع ما على كم بكشي جانا ما تسمع ما الجنة على كوكة أنسيراي الجنة فردوس على كوكة أنسيراي وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. Gracias.